ختم رسل الكرام ختم رسل الكرام بين كتفيه علامة بين كتفيه علامة ختم رسل الكرام ختم رسل الكرام See you.
tempat kelahiranku, indah di pemandangan, tak ku lupakan desa Kokoda. Ku biar ku rentan, tak ku lupakan desa Kokoda. Ku biar ku rentan, tak ku lupakan desa Kokoda. Ku desaku Kokoda, indah di pemandangan, tak ku lupakan desa Kokoda. الذي بنعمته تتم الصالحات. وصلى الله وسلم على سيد السادات الحبيب المصطفى والنبي المجتبى سيد أهل الأرض والسماء، صلوات ربي وسلامه عليه وعلى آله وأصحابه ومن سار على نهجه وصوابه. وبعد، في السنة الأولى التي خرج فيها إلى حضرموت لتجديد الصلة والزيارة شيخنا الحبيب أنيس بن علوي بن علي بن محمد الحبشي رحمه الله تعالى، في وفد كان فيه العم السيد عمر بن محمد مولى خيلة رحمه الله وعدد، والتقوا بالحبيب عبد القادر بن أحمد السقاح في سيون، كان في زيارته هناك، وشكوا للحبيب عبد القادر بعد الصلة وانقطاع التردد والتواصل بين اندونيسيا وحضرموت لسنوات مضت. وذكروا سيدي الحبيب عمر، قال الحبيب عبد القادر نرسل اليكم عمر بن حكيم يخرج الى حضرموت اندونيسيا. كنت في تلك الايام في خدمة سيدي الحبيب عبد القادر بن احمد في سيون في بيته. دعا الفقير وقال الولد عمر، يعني ابننا عمر سيخرج إلى أندونيسيا وغدك تخرج معه، ويكون في هذا الخروج فتح. فكان ما كان مما لست أذكره فظن خيرا ولا تسأل عن الخبر. كان مجيء سيدي الحبيب عمر حفظه الله تعالى إلى هذه البلاد لا شك تجديد لهذا الفتح. وصلنا إلى هنا وكان فيها بقايا من الأكابر الذين درسوا في حضرموت أو اتصلوا بحضرموت أو خرجوا من حضرموت إلى هنا وكانوا امتداد لهذه الصلاة. فجينا والحبيب عمر بن هود العطاس رحمه الله تعالى كان موجودا، والحبيب علي بن عبد الرحمن الحبشي، والحبيب أحمد بن عبد الله بن حسن العطاس الذي ذكره صاحب أسماء الله الحسنى. وكان جمع من هؤلاء الكبار موجودين، طبقة لا يزالون. أول ما وصلنا من المطار إلى بيت العم عمر بن محمد مولى خيلة فوجدنا الحبيب محمد بن عمر مولى خيلة والده رحمه الله أدرك الحبيب علي الحبشي من أدرك الكبار. طبقة عالية، سند عالي في رواية السند. وجدنا منتظر وفرح جنب مجيء الحبيب عمر، وتعشينا هناك وبتنا بعد صلينا بعد صلاة الفجر جلسنا للدرس. كنت أقرأ على الحبيب عمر في إحياء علوم الدين في تلك الأيام. بعد الورد اللطيف أذكار قرأنا في الدرس، فغضبت الحبيب محمد بن عمر وقال هذا الشيء الذي ننتظره يتجدد في أندونيسيا.
ذهبنا وحضرنا المجلس عند الحبيب علي بن عبد الرحمن، مجلس الحبيب علي بن عبد الرحمن الحبشي، وكان الحبيب محمد في المستشفى مرض، خرجوا به إلى المستشفى. ثم ذهبنا إلى الصولو لحضور الحول، ونحن في الحول جاء خبر وفاة الحبيب محمد أو بعدها، بعدنا متذكر في أيام الحول أو بعدها صغيرة. كانت جولة للحبيب عمر في هذه الأماكن، وكان موجود الحبيب محمد بن صالح بن حضار جابر بن السنة رحمه الله تعالى. وأثناء التجول الحبيب عمر يقول بغينا طلاب بناخذهم وننتقي صفوة من نجدهم من الطلاب يخرجون إلى حضرموت. كان مبنى دار المصطفى لم يبنى بعد في ذلك الوقت، فاختير نحن 15 من الطلاب، كان منهم صالح ومنهم جمدان ومنهم مفتي ناصحين ومنهم هادي العيدروس ومنهم عدد من الدفعة الأولى الحسن بن إسماعيل ومنهم جعفر. عدد من الطلاب في ذلك الوقت رتبوا، اكتمل العدد. قال هذا العدد الذي نقدر نستقبله الآن في البداية لأنه ما كان في مبنى. ذهبنا إلى اسمها ايش المنطقة اللي فيها المدرسة للسيد نجيب العكاس بكاسة. لاحظنا هناك، لاحظت شاب عليه سكينة عجيبة، انكسار وتواضع. ولد صغير كان في السن من 17 لابتدائي من 16. قال لي أنا بغيت أحضر لكن قالوا خلاص العدد اكتمل. رحت قلت حليف شوف هذا يقول إنه بغى يحضر، في واحد هنا عليه سكينة يقول إنه بغى يحضر لكن العدد اكتمل. قال نعم العدد اكتمل لكن خلينا بشوفه. قلت له تعال. قال له هذا أول ما شافه الحليف قال هذا يجي قاعد يتأخر نشوف. فكان منذر. خرجوا الدفعة الأولى هذه خرجت إلى حضرموت. كان الوقت صعب في حضرموت. الآن اللي ذهبوا من بعد ودرسوا الأمور سهلة، بعدهم يشتكون، لكن وين؟ خرجوا في وقت كانت الأمور غاية في الصعوبة، لا طريق معبدة ولا كهرباء سوات تشتغل ساعة وتتعطل أضعافها. سكنوا في بيت الحبيب عمر، امتلأ البيت ما عاد كفاهم، وأخذوا لهم غرفة يسكنون فيها، استأجروها تابعة لمسجد هناك، مسجد التقوى. بدأ الطلاب يتوافدون أكثر ما كفتهم، فأخذوهم أخذوا لهم مكان آخر في بيت ثاني. بعدين السيد محسن بن علي السقاف رحمه الله بنى مبنى لطيف صغير لا بأس به اسمه دار السنة، وابتدأ الدروس فيها. في الصيف يخرج بهم الحبيب عمر إلى مدينة الشحر في الساحل هناك في حضرموت، في رباط مع قائم، تكون الأمور أيسر عليهم هناك، أكثر راحة لهم. بعدين رجعوا إلى حضرموت. يوم رجعوا مع دخول الشتاء كان الوقت شديد، فشكوا إلى الحبيب عمر قبل أن يذهبوا إلى مكان النوم إنه برد عليهم، تعبوا من البرد، ما كان عندهم أغطية تكفيهم. فدخل الحبيب عمر ورجعوا معه أغطية داخل البيت حق الضيوف، أعطاهم أول دفعة وثاني دفعة وثالث، ما كفتهم، قالوا عادي بعضنا ما عندهم يعني. فدخل الحبيب عمر تأخر شوي، خرج معه غطائين ما كفى العدد. دخل وجاب معه 4 أغطية ما كفى العدد، بقي واحد عاد ما كفى العدد. دخل وتأخر ورجع لهم بعدين بغطاء الحبيب عمر وأعطاهم. رجعوا إلى البيت، واحد الذي أخذ الغطاء جاب يتغطى ما قدر يتغطى، كان في رائحة ما هي مناسبة. قال فتغيظت في نفسي، قلت هكذا يعني ضايقت، قلت الحبيب عمر يعني هنت عليه إلى هذا الحد يعطيني غطاء رائحته كريهة فيها رائحة نجاسة. تأثرت، قال نمت متأثر من الحبيب عمر، ليش يعمل معي هكذا؟ قال في الصباح جينا إلى الدرس إلا أحد الشباب بيت الحبيب عمر هناك يقول دريتوا وش الذي حصل في بيت خالي البارح؟ قالوا لا. قالوا انتم جيتوا شكيتم إليه إنه ما عندكم أغطية، خرج لكم أغطية الضيوف ما كفتكم. دخل وجاب غطاء وهو غطاء زوجته ما كفاه، راح جاب أغطية بناته، شاف الشالات اللي عنده يغطيهم. بقي واحد فوجد غطاء ابن صغير من أولاده، كان عضو طفل صغير وبالتالي قد يعني يحصل منه أن يتبول أو شيء. آخر غطاء هكذا بدأت الأمور.
الآن يأتون الشباب إذا خرجوا إلى حضرموت يمرون أمور مرتبة وفيها راحة، وإذا جاءوا هنا وجدوا المجالس الكبيرة التي تعقد لإخواننا الذين جاءوا من الدفعة الأولى والتي تليها، ويروا كل واحد منهم ويحضرون له الآلاف، وهذا له ترتيب وهذا له مدرسة، فيظن أنه ينبغي أن يبدأ هكذا يستقيل مباشرة. ما تكون الأمور هكذا. حتى الحين ما بدأ الأمور هناك في حضرموت هكذا، لأنما ابتدأ في بناء دار المصطفى. حتى المصلى ما قدرنا نبني تلك الأيام، كان ابتدأ الحديد يبني صالة الطعام اللي يأكلون فيها بجانب المطبخ، هي المصلى كانوا يصلون فيها، صالة الطعام والمصلى، وغرف للنوم، فصول غرف للنوم، والمكتبة والمكان الذي يأكلون منه هذا الدكان. بعدين المرحلة الثانية بنوا المسجد والفصول، وبعدين بنوا الدور الثاني. شيء فشيء قامت الأمور. شاهد من هذه القصة كلها التي ذكرتها لكم، أو القصص، ما المقصود منها؟ المقصود منها أن الإنسان في ميدان الخدمة ينبغي أن يستشعر أولا معنى الذلة والانكسار للحق عز وجل، وأن المنة لله عليه لا له على الدين ولا على الناس. والأمر الثاني الذي ينبغي أن يستشعره كل واحد منا أنه عبد، وما دام عبد هو في تدبير الرب، عليه يبذل الجهد الذي يستطيعه مع تصحيح النية اللي سمعتم الكلام عنها من ولد عبد الله، والأمور تأتي، ما تأتي دفعة واحدة هكذا. لابد سنن الله في الكون تدور مع الصبر والمثابرة والخلق، استقامة على القدوة الحسنة، يترتب الأمور وتأتي. طولت عليك طيب. هذا أمر. الأمر الثاني، مرت عليهم أوقات فيها غاية من الشدة. جاءت الحرب اللي كانت في اليمن بين الشمال والجنوب، وهم هناك الطلاب هذول الدفاع الأولى للبلاد. اشتدت الأمور أكثر وأكثر، يضيف إلى الأمر الخوف، التهديدات، أثار الحرب. انتهت الحرب. بعد ما انتهت الحرب بعض إخواننا من أهل الدين من الإسلاميين كان لهم توجهات مضادة، شعروا أنهم بعد الحرب أصبحوا جزء من الحكومة أو الدولة، فأصبحوا يهددون. صاروا يمشون بالمظاهرات تحت بيت الحبيب عمر يقولون الله أكبر فتحت خيبر، كأن يهود. والحبيب عمر يقول اشتغلوا استمروا يا حبيب، هذول صاروا دولة، قال احنا معنا دولة محمد، خدم لدين الله سبحانه وتعالى. ما نبالي، لا ننازع أحد في سياسة ولا في حكم ولا في سلطان ولا في دولة، لكن ما لا نبالي في خدمة الدين، كانت معنا الدول أو ضدنا نحن عليها، على قدم خدمة للدين، ما نركن على أحد أو إلى أحد من المسؤولين. تدبيرنا عند المدبر سبحانه وتعالى. قال استمروا اعملوا ما تبالوا، ادعوا إلى الله عز وجل، اجتهدوا في بذل الخدمة، لا تلتفتوا إلى من يستفزكم أو من يحاول يستدرجكم بالسوء. ما هي قصص. المقصود من القصص الذي نذكره ما هو مجرد قصص نذكره، هذه سنن الله في الكون. كان من الممكن أن أتيكم بالقصص من لدن حضرة النبوة، من قصص الصحابة والأوائل من آل البيت، لكن سمعنا طرف صالح منها من كلام الشيخ أحمد الله يبارك فيه والذي تكلم. لكن لماذا ذكرت لكم أمور مررنا نحن بها، رأيناها ورآها عدد منكم من الذين جاءوا في البدايات. حتى ما يأتي واحد يقول أوه ذاك النبي، ما حد من بيكون مثل النبي، أوه ذاك الصحابة، ما نقدر نكلمكم عن شيء في عصركم. كل من أراد أن يخدم هذا الدين لا يظن أن خدمة هذا الدين مقتضاها أن يقيم شيء من ظواهر الخدمة وينتظر أن تأتي الأمور مباشرة مواتية. هذه واحدة. ثانيا، أن المعول عليه في هذه الخدمة والثمار المعول عليها من هذه الخدمة ليست المظاهر ولا الظواهر. لا بأس المظاهر الحسنة التي فيها نشر لرايات الحق نفرح بها ونغتبط، لكن ليست هذه الثمرة. هذه علامة أو هذه وسيلة أو هذه آلة تخدم المقاصد، ليست هذه المقاصد. لا المقاصد الجموع ولا المقاصد الناس ولا المقاصد الثناء ولا المقاصد الظهور قسم الظهور. المقاصد أن تثمر هذه الخدمة ثمارا في قلوب الناس، أن تثمر إيمانا ورجوعا إلى الله وإيابا إلى الله وتوبة. والحمد لله نرى هذه الثمار تبلغنا من هنا، نسمع أخبار طيبة، لكن ما ننسى أثناء العمل أن هذه هي الثمار المنفوسة.
ورضوان من الله أكبر. لأن يهدي الله بك رجلا واحدا خير لك مما طلعت عليه الشمس، خير لك من الدنيا وما فيها. فلا نجعل وسائل الخدمة ومظاهر الخدمة تشغلنا عن المقاصد من وراء هذه الخدمة. مقاصد في الناس هداية الناس ورجوعهم إلى الله عز وجل. مقاصد في الصلة بالجناب النبوي الشريف دخول السرور على قلبه صلوات ربي وسلامه عليه عندما يعرض عليه مما أقامك الله تعالى فيه. فلان اهتدى على يد فلان من أمك، فلان تاب، فلان رجع إلى الله عز وجل. هذا مطلب أن تدخل السرور على القلب الشريف. كيف مطلب؟ هو النبي علمنا هذا صلوات ربي وسلامه عليه. ما هو قال في الزواج، حتى الزواج واحد رجال علاقته بحرمته ويقول المطلب صلة إنسان بزوجته ويربطها به صلوات ربي وسلامه عليه. تناكحوا تكثروا فإني مباهن بكم الأمم يوم القيامة. ارتبطت بجنابه الشريف. بل والقرآن الكريم وقل اعملوا، هذه أعمال كلها، الدعوة عمل. وقل اعملوا فسيرى الله عملكم ورسوله والمؤمنون. هذا شأن مطلوب ينبغي أن يتحسسه الواحد منا في قلبه، معنى الصلة بالجناب النبوي الشريف وإدخال السرور على قلبه صلوات ربي وسلامه. ثم المقصد الأعلى والأكبر والأعظم والأجل الذي هذه المقاصد وسائل إليه. ورضوان من الله أكبر. عندما ذكر الله الجنة وما فيها من نعيم مقيم، من قصور، من حور، من طعام، أنهار، بعد ما ذكر شيء من أخبار الجنة قال ورضوان من الله أكبر من الجنة. ما هو الشيء الذي هو أكبر من الجنة؟ رضوان خالق الجنة جل جلاله وتعالى عظمته، أن يرضى الله تعالى عنه. فنطلب رضا الله، نطلب إدخال السرور على قلب الحبيب صلوات ربي وسلامه عليه، ونطلب الهداية للخلق الذين يحيطون بنا. عاد شيء آخر، نعم، نطلب أن يكرمنا الله بثمرة من هذا كله لتهذيب أنفسنا نحن. نرى أثر الدعوة في أخلاقنا، في نياتنا، في مقاصدنا، في حضور قلوبنا مع الله، في تذوقنا للتلاوة إذا قرأنا الورد من القرآن الكريم، في حضور قلوبنا مع الله إذا صلينا. كلما امتدت دائرة الدعوة التي تخدمها التفت إلى قلبك، انظر ماذا أثمرت في قلبك. هل أثمرت انكسارا، اضطرارا، تواضعا، خضوعا، شوقا إلى الله ورسوله؟ هذه ثمرات الدعوة في القلوب ينبغي أن نبحث. وأما تهديد السيد محسن، نحن ما نفرح إذا قرأوا فواتح، بس البركة في قراءتهم، ما حد يكره. لكن نقول لك أسلمت يا ورا سبحان من أظهر الجميل وستر الجميل. الحبيب عمر نعم نقرأ له 100,000 فاتحة و200,000 فاتحة نقرأ لله بنية أن يأتينا. أما الفقير يقولون في حضرموت الحمد لله اللي ستر الخمير بالروبة. الفقير محتاج إلى الخدمة هنا في أندونيسيا وفي غيره، والتبصير مقرين به. يعني مسامحة منكم من إخواننا أحبابنا مع الدعاء بالمعونة من بركة الوقت. أندونيسيا عليها معول كبير. ما تظنون أن مسألة أندونيسيا يعني أندونيسيا وأهلها فقط. أنتم هنا كنز للأمة المحمدية بلادكم. ما هو فقط لأنكم أكبر دولة في تعداد السكان في العالم الإسلامي، ما هو هكذا فقط. هذا الأمر الذي تغير في 10 سنين باكستان بتكون أكبر دولة. ما هو هذه القصة. لكن المعنى الذي نقول وهو أنكم البلد التي دخلت الإسلام بدون قتال. أنكم البلد التي أهلها أقاموا صلتهم بالدين على أساس المحبة، كما فعل ساداتنا الأنصار في المدينة المنورة. فبلدكم هذه مدينية الهوى، مدينية الذوق، مدينية الميل، فيها بركة المدينة المنورة. بعض البلدان أسلمت بقتال، حتى مكة المشرفة المكرمة عزها الله اضطر الصحابة إلى القتال حتى يفتحون بأقل قدر. لكن المدينة لا، المدينة راح مصعب أسلمت كلها، جاءوا إلى الحبيب مبايعين أول مرة 6 وبعدين 7 شيء وبضع و70 أقبلت البلاد وأسلمت. وأندونيسيا لها صلة بالمدينة، مددها من هناك. هذه ميزة في بلادكم، هذه ميزة في بلادكم أن الدين فيها والتدين قائم على المحبة والسلام، قائم على اللطف، قائم على الأخلاق، قائم على السلاسة بين الناس، قائم على جبر الخاطر، قائم على الإحسان فيما بين الناس.
هذه الأشياء اليوم الناس ما عادت تدرك قيمتها، ينظرون إليها على أنها ضعف أو على أنها شيء بسيط أو صغير أو هذا الهبلاء نضحك عليهم. لا، هذا كنز كبير في قلوب أهل هذا البلد، الآن ينبغي المحافظة عليه. في كما قال السيد تحديات، هناك من لا يريد أن تستمر البلد على هذا النحو، يريد من يغذي فيها الكراهية أو التنافر أو التشدد، إما بغض أهل البيت أو بغض الصحابة أو محاولة تنصير المسلمين فيها أو محاولة تغيير أفكار الشباب بالنظر إلى الدين بالاستهانة أو التشكيك في قضايا الإيمان. هذه كلها تأتي، لكن إن شاء الله محفوظة هذه البلاد. ومن مظاهر الحفظ انتهاضكم أنتم في خدمة الدعوة فيه على قدم راسخ وعلى همة وعلى عزيمة وعلى تنبه وعلى نظر في مفهوم تقسيم الأدوار. الدعوة ليست كلكم تعقدون مجامع كبيرة، ولا كلكم تبنون مدارس، ولا كلكم تظهرون في تلفاز. ما هي هكذا الدعوة، هم كلهم يتجمعون في شكل واحد. الدعوة وسائل ومظاهر. الإمام الغزالي رحمه الله تعالى في القسطاس المستقيم يقول، هو كتاب نفيس ما هو منتشر كثير لكنه نفيس للغاية. هذا الكتاب ينبغي طلبة العلم المتقدمين يحرصون على فهمه تأمله. إذا يوجد من يدرسه فحسن، لكن من يقرأ هذا الكتاب يكون عنده أرضية في المنطق، يقول قرأ شيء في المنطق ولا في فيثاغورس أو شيء من ذلك. في كتابه القسطاس المستقيم يقول الإمام الغزالي يقول الله سبحانه وتعالى: ادعو إلى سبيل ربك بالحكمة والموعظة الحسنة وجادلهم بالتي هي أحسن. يقول الإمام الغزالي: الحكمة لقوم، والموعظة لقوم، والمجادلة لقوم. أعيد الكلام: الحكمة لقوم، والموعظة لقوم، والمجادلة لقوم. قال: فإذا جئت تريد أن تخاطب بالحكمة من تصلح لهم الموعظة، أثقلت عليهم بما لا يحتملون، كالذي يعطي الطفل الرضيع لحم الطير يريد يأكله، يمرض معدته تتعب. ناس إدراكهم واستجابتهم مرتبطة بالموعظة، ما هم منتظرين الحكمة، مع عادهم يحتاجون إلى وقت إلى أن يتهيئوا للحكمة. قال: وإذا جئت إلى صاحب الحكمة بالمجادلة، قال: يشمئز منك وينفر، كما ينفر الكبير الرجل الذي قد شب عن الطوب إذا قلت له روح ارضع من أمك واشرب حليبا، زي هذا ينفر. قالوا كذلك أصحاب الحكمة الذين يخاطبون بالحكمة إن جئت تدعوهم إلى الله بالمجادلة، مناظرة ومجادلة، يشمئزون من ذلك وينفرون. كل واحد أو لكل مقام من مقامات الدعوة الثلاثة هذا أو وسائل الدعوة، لكل منها من يتقنها ومن يحسن أن يتلقاها الاثنين. لهذا كل واحد منكم لا يفكر بثمار الظاهرة هذه التي رأيتموها بعد مضي 14 سنة اللي ذكرها السيد قبل قليل. لا، فكروا في ماذا تحتاج إليه البلاد وماذا تتقنون. حاجتين: كل واحد منكم يريد يبدأ شيء في خدمة الدعوة، ينظر ماذا يتقن وماذا يحتاج المكان الذي هو فيه الزمان الذي هو فيه. ولا يبالي بالكثرة ولا بالعدد ولا بالمظهر، يبالي بالمخبر، بالثمرة المرجوة. بعض الناس الذين يغسلون الكاسات هذه في مجالس الدعوة وفي مجالس التعليم، اللي بعد ما الناس تروح يغسلون ينظفون ويكنسون، أثرهم في خدمة الدعوة والثمرة اللي لهم عند الله ورسوله أكبر من الذين على المنصة يتكلمون، لأن المسألة متعلقة بالقلوب، بالحال الذي يكون مع الله سبحانه وتعالى. يفكر كل واحد منكم هكذا: ما الذي تتقنه وما الذي تحتاجه بلادك أو مكانك وزمانك. ما الذي تتقنه؟ قد تتقن 1 أو 2 أو 3 أو 4 من الأشياء. ما الذي تحتاجه منطقتك وبلادك؟ كثير. لكن انظر من الكثير الذي تحتاجه بلادك من 30 من 40 أمر، انظر أيها في عداد ما تتقنه أنت، فتجمع بين ما تتقنه وبين ما تحتاجه بلادك، وتبدأ مستعينا بالله وتصدق. تعرف أنك ستختبر، تسأل الله العافية، ما حد يطلب الاختبار، تعرف أنك ستختبر، تعرف أن الناس لن كلها تقبل عليك أو تصفق لك أو تفرح بك. هذا سيفرح بك وهذا سيهتمني، هذا سيحسن فهمك وهذا سيسيء فهمك. يكذب على نفسه من يظن أنه وارث محمدي، وتمر عليه السنين كلها ما حتكلم عليه أو أحد ضايقه. الإمام علي بن الحسن العطاس رحمه الله صاحب المشهد، أول ما بدأ قبل المشهد ذهب إلى الهجرين واستمر، فأقبلت الهجرين كلها عليه. هذا حتى إمام المسجد أعطاها 8 ركعات من أصل 20 في التراويح، يصلي هو إمام مقامين يعني 4 و4.
والناس أقبلت وأحبته وعظموه. يقول مرت الأشهر ما حد تكلم علي كلمة، قال شككت في نسبي ونسبتي. يعني صدق أنا على دعوة ما حد يتكلم علي كلمة واحدة. لكن قلت يا رب، ما سأل الله أحد يتكلم عليه، واحد يسأل الله العافية. لكن قال فسألت الله أن يبين لي الأمر، يا رب أنا على حق أو على باطل، أنا على صدق أو على كذب، ما الحال الذي أنا عليه. قال فتغير قلب إمام المسجد بعد أيام. قالوا بدوا إذا جاء وقت الصلاة يقدم، يخاف أن أنا أتقدم أصلي بالناس، أنا ما أتقدم إلا إذا قدموا. قال شوي بدوا يأذينا في حلقة العلم، يقول طلابك يسرقون الرحل حق المصحف. طلاب ما يسرقون رحل المصحف، طلاب علم. قال قليل وجارتنا تأذينا، تقول أنت تكتب سحر وتأذي الناس تسوي. قال فطاب لي المقام والدعوة، عرفت أنه ما قدم لي الدعوة في هذا. نعم. يا بني أقم الصلاة وأمر بالمعروف وانهى عن المنكر، لكن إيش بعدها؟ واصبر على ما أصابك إن ذلك من العزم. أحسب الناس أن يتركوا أن يقولوا آمنا وهم لا يفتنون. خلاص داعي إلى الله، تكلمت بكيت الناس خلصوا كملت. دعوة جهاد في سبيل الله، مجاهدة للنفس، مجاهدة بالرحمة وبالأخلاق لمن يحيط بكم. نسأل الله عز وجل أن يختارنا وإياكم نستقيم. هذا دين الله. إن الله يعطي الدنيا من يحب، يعطيها من لا يحب، لكنه لا يعطي الدين إلا من يحب. اللهم أعطنا ما تحب لما تحب مما تحب كما تحب. وإذا اخترت قلوبك من عبادك وتعتمدهم على أسرار الضلال عنك عن نبيك، وبسط الهداية والنور لأهل هذا الانتهاك ولأهل الكون، فنسألك اللهم على ما فينا أن تستقيم لذلك. نحن أهل الذنوب، نحن أهل المعاصي، نحن أهل الإساءات، نحن أهل الاشتراءات، نحن الذين ما أحسن التعامل مع نور نبيك ولا مع خدمة دينك ولا مع العلم. نحن الذين غرنا حسن ظن الخلائق، حسن ظن الخلائق بنا، واجترأنا عليك بما لا يرضيك فستركنا. غير أن لنا آمالا طويلة في فضلك الواسع وجودك الشاسع. نستغفرك ونتوب إليك ونقر لك بما كان منك، ونقر لك بالوحدانية لا إله إلا أنت، ونقر لنبيك سيدنا محمد بالرسالة صلوات ربي وسلامه عليه. فنسألك اللهم بنور هذا الإدراك وبنور هذا التوحيد وبنور هذه الشهادة وبصوابق الفضل من حضرتك اليوم ملأت قلوبنا نورا، وغسلت عن صحائفنا ما كان وبدلتها حسنات تامات مضاعفات، وضويت منا ما ضعف حتى لا نجترئ على المعاصي إذا خلونا وغابت عنا أعين الخلق. طهر اللهم بواطننا وظواهرنا واحفظ حركاتنا وسكناتنا ونياتنا وخطرات قلوبنا عن كل ما لا يليق والأدب معك ظاهرا وباطنا. اجعل الساعة ساعة قبول، ساعة رضا، ساعة محبوبية، وساعة بساط ينبسط، انصمات يمد، لا يبقى حاضر في هذا المجلس ولا ناظر من ورائه إلا وقد ملأت قلبه بالنور، شرحت صدره بالنور، ورقيته في معارج النور، فتحت له بالفتح المطلق المبين، وفتحت به لخواص أهل النور مع كمال اللطف والعافية. وارتضينا اللهم خدما لهذا الدين بخير وعلى خير. بارك في إخواننا الدعاء إلى الله الذين يعلمون والذين يتعلمون وكلنا يتعلم. وبارك السيد محسن في همته وفي نيته وفي وجهته، وبارك في هذا المجلس وفي أهليه، وبارك في هذا البلد واكتب فيه بسط الهداية والنور واطفئ نيران الفتن ما ظهر منها وما بطن. فرج عن إخواننا في الشام وفي اليمن وفي فلسطين في مصر وفي تونس وفي ليبيا وفي كل بلاد المسلمين يا رب. فرج عنهم وغير المسلمين يا رب. فرج عن كل مظلوم من خلقك إنك ولي ذلك والقادر عليه. واجعل آخر كلامنا في الدنيا لا محمد رسول الله صلى الله عليه وسلم بحقائقها متحققين في السماء معنا ظاهرا وباطنا. صلى الله على سيدنا محمد وآله وصحبه وسلم. الحمد لله رب العالمين. Assalamualaikum warahmatullahi wabarakatuh. Di dalam apa yang disampaikan oleh Ad-Da'ilullah Al-Allamah Al-Habib Ali bin Abdul Rahman Al-Jibri, beliau di dalam ceramah dan nasihatnya menceritakan kisah-kisah awal perjuangan beliau dan perjuangan Al-Habib Umar bin Muhammad bin Sadiq bin Hafid
Terus terang sebenarnya saya nggak pantas cerita begini, yang lebih pantas cerita para habaib, teman-teman di sini yang alamin langsung. Bahkan karena saya diminta untuk menerjemahkan Habib Ali, beliau cerita pada saat-saat pertama, yaitu kedatangan Al-Habib Anis bin Adam Al-Habashi ke Hadramaut. Saat itu kedatangan beliau bersama Al-Am bin Umar Maula Khairah, mudah-mudahan mereka semua dirahmati oleh Allah Subhanahu wa taala. Saat itu Al-Habib Abdul Qadir bin Ahmad As-Suddaq ada di kota Seribu, sehingga kedatangan Al-Habib Anis dan rombongannya, saat itu mereka berjumpa juga dengan Al-Habib Abdul Qadir bin Ahmad As-Suddaq. Mereka semuanya mengadu kepada Al-Habib Abdul Qadir tentang keadaan umat Islam di Indonesia, khususnya keadaan putra-putri keluarga Nabi Muhammad SAW, dan hubungan yang telah lama terputus antara Hadramaut dengan Indonesia. Maka saat itu juga mereka menyebutkan tentang Al-Habib Umar bin Muhammad bin Salim bin Hafid, dan kemudian datanglah perintah secara langsung dari Al-Habib Abdul Qadir bin Ahmad As-Suddaq kepada Al-Habib Umar untuk berangkat ke Indonesia berdakwah di jalan Allah Subhanahu wa taala. Al-Habib Ali mengatakan, saat itu saya di Seoul bersama Al-Habib Abdul Qadir, saya berkhidmat kepada Al-Habib Abdul Qadir, mendampingi beliau. Al-Habib Abdul Qadir bilang sama saya, ya Ali, ikut berangkat. Umar bin Hafid mau berangkat ke Indonesia, kau ikut dengan Habib Umar, insya Allah Allah Subhanahu wa taala akan memberikan fatah, dibukakan segala jalan pada Allah Subhanahu wa taala. Maka terjadilah apa yang terjadi. Kita semuanya berangkat bersama rombongan Al-Habib Umar. Ketika kami datang ke Indonesia, saat itu di Indonesia masih banyak para ulama, para aulia, para orang tua, para syiban. Di antaranya saat itu masih ada Al-Habib Umar bin Hud Al-Attas, demikian pula Al-Jad Al-Habib Muhammad bin Ali bin Abdul Rahman Al-Habashi, dan juga masih ada Al-Habib Ahmad bin Abdullah bin Hasan Al-Attas, sahib Asma'ul Husna. Demikian juga ayahnya Habib Umar Maula Khaila, yaitu Habib Muhammad bin Umar Maula Khaila. Beliau Habib Muhammad bin Umar Maula Khaila adalah salah seorang yang berjumpa langsung dengan Al-Habib Ali bin Muhammad bin Husain Al-Habsyi, sahib Al-Qudra. Sehingga kami saat itu tinggal beberapa waktu di tempatnya Al-Habib Muhammad bin Umar Maula Khaila. Dan seperti kebiasaan Al-Habib Umar bin Hafid, saya itu baca kitab Ihya Ulumuddin tiap pagi, tiap sore. Maka ketika kami singgah di rumahnya, tinggal di rumah Ami Muhammad Maula Khaila, seperti kebiasaan kami baca wirid latif habis subuh, terus Habib Umar memerintahkan saya untuk meneruskan pembacaan kitab Ihya Ulumuddin. Setelah baca dan apa dibahas dan lain sebagainya, Habib Umar bin Muhammad bin Umar Maula Khaila bilang kepada Habib Umar bin Hafid, katanya, ya Umar, terus terang yang semacam ini yang sudah hampir punah di Indonesia. Kedatangan kau insya Allah akan membawa manfaat dan keberkahan di Indonesia, kata beliau. Sehingga saat itu Habib Muhammad iri dengan jalsah perkumpulan pertemuan yang semacam itu, dibacakan kitab Ihya Ulumuddin, kalam salat dan lain sebagainya. Dan saat itu juga kami juga hadir di beberapa tempat yang penuh keberkahan, di antaranya majlisnya Al-Habib Ali bin Abdul Rahman Al-Habashi di Kuitang. Saat itu Al-Habib Muhammad bin Ali bin Abdul Rahman lagi sakit di rumah sakit, tidak hadir. Kemudian setelah kami hadir di Kuitang, kami juga hadir di Solo. Habib Ali bilang ketika kami hadir Kuitang, saat itu Habib Muhammad bin Ali masih sehat, masih hadir majelis. Kemudian ketika kami berangkat ke Solo untuk hadir hall, Habib Muhammad bin Ali dibawa ke rumah sakit karena sakit. Sehingga ketika kami berangkat pulang ke Hadramaut, kami dapat kabar Habib Muhammad bin Ali meninggal dunia. Dan saat itu juga masih ada orang-orang besar, di antaranya Habib Abdullah Syami dan yang lain-lainnya. Ketika kami hadir di Solo, juga di situ masih banyak orang-orang yang datang dari luar negeri, di antaranya Habib Muhammad bin Saleh Al-Mihdhar dan yang lain-lainnya. Setelah hadir Solo, Al-Habib Umar bilang, kami ingin beberapa murid dari Indonesia, sekitar 15 atau 30 orang, agar dipilih untuk ikut bersama kami ke Hadramaut menuntut ilmu, belajar di kotanya para salafus saleh. Maka saat itu dipilihlah beberapa orang-orang daripada murid-murid pertama, di antaranya Habib Saleh Al-Jufri,
di antaranya Al-As bin Jandan, bin Jandan, Habib Ja'far, Habib Saleh Al-Kaf, dan yang lain-lainnya juga, Habib Hasan bin Ismail, Habib Ja'far Sadiq Al-Attas, Ustaz Mufti Nasihin, dan yang lain-lainnya banyak. Mereka semuanya ikut dipilih dan ikut berangkat. Satu kali kata Habib Ali, kami pergi ke Al-Khairat, tempatnya Habib Najib bin Syekh Abu Bakar bin Saleh. Ketika hadir di situ, kebetulan orang-orang yang udah dipilih, jumlah murid-murid yang udah ditentukan jumlahnya sekian, mereka udah lengkap semuanya. Ketika kami hadir di tempatnya Ustaz Najib, di situ ada satu anak muda, ya, pemuda punya keinginan besar untuk ikut bersama kami ke Hadramaut. Tapi jumlah yang diminta sama Habib Umar udah lengkap. Maka ini pemuda bilang sama saya, kata Habib Ali, saya pengen ikut berangkat, tapi jumlahnya udah lengkap. Tolong sampaikan kepada Habib Umar. Maka disampaikan kepada Habib Umar. Umar bilang, mana itu pemuda? Suruh kemari sama dia. Begitu pemuda datang, dia bilang, kalau yang ini boleh ikut sama saya. Dan pemuda itu adalah Habib Mundar bin Fuad Al-Qusam. Saat itu juga dipilih sama Habib Umar untuk ikut berangkat ke Hadramaut untuk menuntut ilmu di sana. Saat itu di Hadramaut masih dalam keadaan susah, berat, nggak seperti sekarang. Segala fasilitas mulai serba ada. Saat itu masih berat, masih susah, sehingga ketika murid-murid pertama itu datang ke rumahnya, disiapkan, mereka tinggal semuanya satu rumah dengan Habib Umar, disiapkan di rumahnya Habib Umar. Dan juga setelah itu rumah mulai nggak muat, disewakan juga tempat di samping rumahnya Habib Umar. Gak lama kemudian di Masjid Taqwa di situ. Dan juga mulai pelan-pelan ada beberapa ahli khair membangun satu tempat lagi dekat Masjid Maula Aidid, namanya Darus Sana, dibangun oleh Sayyid Mahsud bin Abdul Segaf. Dan mulai murid-murid situ mulai bertambah banyak. Kemudian mereka juga ikut pindah ke Rubat di daerah Syiher. Di satu kota namanya kota Syiher, di situ ada Rubat Al-Mustafa yang dibangun oleh Al-Habib Abdullah bin Abdurrahman bin Syekh Abu Bakar bin Salim. Nah, murid-murid semuanya ke situ. Kemudian balik lagi ke Hadramaut, ke Tarim, menuntut ilmu. Nah, ketika kembali ke Tarim, saat itu musim dingin. Musim dingin di sana betul-betul berat. Dinginnya itu kering, nusuk sampai ke tulang, betul-betul berat. Sehingga satu kali begitu, murid-murid ini mengeluh kepada Habib Umar, cuaca yang sangat dingin. Maka Habib Umar memberikan kepada mereka selimut, bagi-bagi. Selimut nggak banyak, dikit. Datang lagi Habib, selimutnya kurang. Murid banyak tapi selimut kurang. Habib masuk ke rumahnya, ada selimut-selimut bakal tamu yang pada nginep, dikeluarin sama Habib Umar, kasih kepada murid-murid. Datang lagi beberapa murid, Habib masih kurang lagi. Habib masuk ke dalam rumahnya, agak lama nunggu. Gitu, keluar bawa 2 selimut. Ini bawa 2 selimut. Dan itu balik lagi nih murid, Habib masih kurang, ada beberapa anak yang belum kebagian. Masuk lagi Habib, ambil lagi, dapat agak lama 4 selimut, kasih sama Habib Umar. Pulang ini, Habib kurang, tinggal 1 lagi belum kebagian Habib. Masuk Habib Umar ke dalam. Jadi murid nunggu lama, sampai akhirnya setelah sekian lama Habib keluar bawa selimut. Cuman kebetulan di selimut udah bau, gitu. Bawa pulang, udah cukup. Orang yang dikasih ini selimut ini murid merasa terlintas di hatinya, kok Habib Umar ngasih saya selimut bau begini. Kebetulan bau bau kencing gitu, bau pesing, nggak enak. Terlintas di pikiran begitu, kok Habib ngasih saya selimut yang kotor, yang bau begini. Esok hari beberapa keluarga Habib Umar, ponakannya, bilang sama murid-murid, kalian kemarin pada datang sama Habib minta selimut. Iya, sampai dikasih sama Habib selimut punya tamu, terus masuk lagi Habib pulang balik. Tahu nggak selimut apa yang dikasih sama kalian? Itu selimutnya yang pertama 2 biji, selimut beliau sama selimut istrinya dikasih kepada kalian. Begitu kalian masih kurang lagi selimut anak-anaknya, anak-anak perempuannya Habib semuanya, 4 anak itu semuanya dikasih kepada kalian. Tinggal kurang 1, tahu selimut siapa? Itu anak bayinya 1, masih ada anak kecil. Kami punya anak kecil suka ngompol atau apa, dan itu nggak ada lagi selimut kecuali yang itu diberikan kepada kalian. Pak Habib anak-anaknya, keluarganya cuma pakai sorban doang, begitu yang kalian semuanya pada nikmati dari selimut. Paham kan? Nah, kemudian bahkan juga ketika Darul Mustafa yang saat ini demikian mudahnya, dulu kita ngalamin nggak seperti ini, masih dalam keadaan susah berat, satu persatu dibangun. Saat itu masih baru dibangun musola, masjid belum ada, belum bertingkat, baru dibangun tempat aula untuk makan, digunakan juga untuk sholat di situ, untuk roha di situ, dan hanya baru dibangun beberapa kamar doang.
Begitu kemudian pelan-pelan setelah beberapa tahun baru dibangun musola, baru naik tingkat dan seterusnya. Tapi semuanya ini semua pelan-pelan, langkah demi langkah. Seluruh orang-orang yang ada di Indonesia menerima Islam dengan lapang dada, dengan mahabbah, dengan kecintaan, kurang lebih mirip dengan Islamnya orang-orang Ansar dengan Madinahnya Nabi Muhammad SAW. Dan ini negeri Indonesia punya hubungan erat dengan Madinahnya Nabi Muhammad SAW. Bahkan segala keberkahan yang ada di sini sumbernya dari sana, dari Madinahnya Nabi Muhammad SAW. Dan ini negeri Indonesia, Islam berdiri di ini negeri di atas pondasi cinta, di atas pondasi kedamaian, ihsan, akhlak, hati yang bersih, yang suci. Dan ini merupakan harta karun yang terbesar yang dimiliki oleh umat Islam. Dan terus terang musuh-musuh Islam mereka berusaha untuk menghancurkan ini dari umat Islam. Karena itu hendaknya kita menjaga harta karun kita ini yang dianugerahkan oleh Allah Subhanahu wa taala. Walaupun musuh-musuh berusaha untuk memandangkan agama Allah, tapi insya Allah ini negeri tetap dijaga oleh Allah Subhanahu wa taala. Insya Allah ini negeri tetap dikasih keberkahan oleh Allah Subhanahu wa taala. Yang penting kita semuanya sekarang kita berjuang di jalan Allah Subhanahu wa taala. Dan terus juga di sini Habib Ali juga menyebutkan tentang ketika kita berdakwah, apa kita yang bisa kita lakukan sesuai dengan kemampuan kita dan sesuai dengan apa yang dibutuhkan negeri kita. Semuanya sesuai dengan kemampuan masing-masing. Hendaknya dia berjuang di jalan Allah Subhanahu wa taala. Ada satu kitab yang dikarang oleh Imam Al-Ghazali. Saya anjurkan agar ini kitab dibaca khususnya oleh para dai. Nah, diajarkan untuk para kader-kader dai yang dikarang oleh Imam Al-Ghazali, yaitu kitab Iskaful Mustaqim. Ini kitab yang sangat penting di dalam metode berdakwah di jalan Allah Subhanahu wa taala. Di antaranya di situ disebut oleh Imam Al-Ghazali, dikutip tentang firman Allah Subhanahu wa taala, "Ud'u ila sabili rabbika bil hikmati wal mau'izatil hasanah wajadilhum billati hiya ahsan." Di dalam ayat ini Allah Subhanahu wa taala menyebutkan metode-metode berdakwah. Yang pertama adalah al-hikmah wal mau'izah, yang kedua mau'izatul hasanah, dan yang berikutnya adalah al-mujadalah. Al-Imam Al-Ghazali di dalam kitab tersebut mengatakan berdakwah dengan hikmah untuk kelompok orang yang bisa menerima hikmah. Berdakwah dengan al-mau'izah hasanah diperuntukkan bagi mereka orang-orang yang bisa menerima dakwah dengan mau'izatul hasanah. Dan berdakwah dengan mujadalah ya diperuntukkan untuk mereka orang-orang yang bisa menerima dakwah dengan mujadalah. Bukan kita campur aduk semuanya, tapi setiap orang ada bagiannya masing-masing. Dikasih contoh oleh Habib Ali juga seperti bayi yang masih nyusu sama ibunya, nggak bisa kita kasih makanan ayam, kambing, makan itu bayi, kagak. Muntah itu bayi bisa sakit, tapi berikan dia yang pantas untuk dirinya. Nah, demikian pula orang dewasa. Terus kita mau suruh orang dewasa, ya Allah, ente makan bubur situ nyusu sama ente punya ibu, dia malu, dia kagak mau. Begitu. Tapi setiap setiap kelompok orang ada cara yang pantas untuknya. Karena itulah kita sekalian ketika kita ingin berjuang di jalan Allah, hendaknya kita berjuang dengan segala kemampuan kita dan sesuai dengan kebutuhan umat yang ada di hadapan kita, sesuai dengan kemampuan kita masing-masing. Terus jangan pernah kita bermimpi, waduh pengen seperti mereka yang ada di atas mimbar, punya pengikut banyak. Ketahuilah terkadang orang yang nyuci nampan, kata Habib Ali, yang nyuci nampan, nyuci cangkir yang biasa dipakai kalau lagi ada maulid, lagi acara pengajian, itu yang pada nyuci nampan, terkadang pengaruh mereka di dalam dakwah di jalan Allah, di mata Allah, di mata Rasulullah SAW itu lebih besar daripada orang yang berdiri di atas mimbar. Sebab apa? Masalah bukan masalah mazahir, tapi hati, perjuangan, keikhlasan, ketulusan kepada Allah Subhanahu wa taala. Kemudian jangan kita pernah berharap kita berdakwah pengen enak begitu dihormatin orang. Kagak. Orang kalau berdakwah pasti bakal ada yang musuhin dia. Pasti kita berharap afiyah dari Allah Subhanahu wa taala. Kita nggak mencari musuh, tapi orang yang berdakwah pasti mau nggak mau mesti dimusuhin sama orang. Nah, orang dia dusta setiap orang yang menganggap dirinya sebagai pewaris Rasulullah SAW. Dia berdakwah, dia berjuang, terus pengen semua orang menghormatin dia. Kagak, nggak ada kayak begitu. Orang ketika berjuang di jalan Allah dan Rasulnya, dia di jalan yang benar, pasti ada yang musuhin dia. Sayyidina Habib Ali bin Hasan Al-Attas, sebelum beliau membuka Mashhad, beliau tinggal di Hajren. Ketika beliau berdakwah di Hajren, itu orang-orang di Hajren semuanya menghormatin beliau, mendukung beliau, murid-muridnya banyak, pengikutnya banyak. Terus apa? Ketika punya pengikut pengaruh besar, orang-orang semua menghormatin dia gembira? Enggak.
Dia duduk, dia merenung, dia berpikir, dia menangis. Dia bilang, nih saya berdakwah, nggak ada yang ganggu saya di kajian, nggak ada yang caci maki saya. Padahal orang-orang sebelum saya, para aulia, orang-orang yang betul-betul, orang-orang yang dimuliakan oleh Allah, manusia-manusia suci yang mulia di sisi Allah, mereka semuanya ketika berdakwah diganggu, dicaci, dimaki. Saya kenapa dakwah nggak ada yang ganggu saya, nggak ada yang caci maki saya. Saya ragu dengan dakwah saya, dengan ketulusan saya, bahkan saya ragu apakah saya betul punya nasab kepada Rasulullah. Saya nggak ada yang ganggu, saya nggak ada yang caci maki. Maka saat itu juga saya minta Allah, ya Rabb, jadikan saya di jalan yang lurus. Saya nggak mau kayak begini, orang-orang sebelum saya nggak begini. Begitu ketika dia sungguh-sungguh minta sama Allah agar dibukakan jalan yang lurus yang ditempuh oleh para aulia wassalihin. Nggak lama, beberapa hari mulai ada orang caci maki. Dimulai dengan imam masjid tempat dia ngajar di situ. Imam masjid merasa disaingin. Begitu saya lihat ini imam masjid, tiap kali waktunya qomat biasanya nyuruh saya maju, tapi ini nggak buru-buru, dia maju duluan jadi imam, kagak pengen jadi saya jadi imam. Alhamdulillah saya senang, mulai kebuka dikit-dikit. Begitu. Ketika saya ngajar, toto saya didatangi sama imam masjid yang berbuat masjid. Kita punya murid-muridnya pada nyolong lekar punya masjid. Begitu. Saya bilang, murid-murid nggak ada yang nyolong, mereka talabatul ilm. Tapi alhamdulillah saya senang, berarti saya sekarang di jalan yang lurus yang diridai oleh Allah Subhanahu wa taala. Mulai tetangga saya ganggu saya, alhamdulillah. Ini nikmat, berarti sekarang saya kalau saya di jalan yang diridai oleh Allah Subhanahu wa taala. Nah, Pak, ini apa yang sedikit disampaikan oleh Al-Habib Ali Al-Jufri. Terakhir beliau mendoakan kita agar kita semua insya Allah dipilih oleh Allah Subhanahu wa taala sebagai pembela-pembela ini agama, sebagai pejuang-pejuang di dalam agama Allah Subhanahu wa taala yang ikhlas yang diridhai oleh Allah Subhanahu wa taala. Mudah-mudahan semua doa beliau dikabulkan oleh Allah Subhanahu wa taala.